ویلا منڈا کوں اڄ میں ہک وݙی وکھری ڳالھ سݨی، ویلا منڈا کوں۔ او تے سارے بھیݨیں بھراواں کوں گزارش ہے کہ ویڈیو دے نال جڑے رہسن تے میں تہاکوں اوندا حال ݙیساں۔ تے میں کہیں ویلے کیری چنڈ گھن ٻاہندی ہاں تے کہیں ویلے کیری چنڈ گھنی ہاں۔ تے ایں وقت اچ میکوں چنڈاں گھنݨیاں پوندیاں تے میکوں ڈھیر ساریاں دعائیں ملن ہا، لیکن او بدقسمت ہئی۔ بس دروازہ بند کر چا اݙو امی، دروازہ بند کر چا۔ تے میں جیڑھا نا اڄ مشین لئی کھڑی ہاں، کپڑے شپڑے دھوتی کھڑی ہاں، کجھ میݙے ہن، کجھ بھابھی دے ٻالیں دے ہن، تے میں اپݨے ٻالیں دیاں وردیاں ہن جیڑھیاں او دھو کھڑائن، کیونکہ میں اڄ ڳئی ہاں ول کے ونڄ کے داخلہ انہاں دا کر آئی ہاں سرکاری سکول اچ۔ تے کجھ شہباز دے کپڑے ہن، او وی مطلب دھوتے می، ہک سوٹ میݙا ہئی تے کجھ بھابھی دے ٻالیں دے ہن تے کجھ میݙے ہن۔ تے شہباز وی کھڑے تھی، اب شہباز تیں منع نہیں کیتا ٻالیں کوں، ݙیکھ صحیح حال ایندا، اے ٻالیں دا کم ݙیکھ، اتھاں چیک کرو، میں کہ گند سٹیا ٻاہروں تے انہیں ٻالیں سارا گند اتھیں کھنڈا سٹنے۔ اے وی صاف کرݨی ہے کیونکہ ساری صفائی کیتی میں گھر دی تے گند سارا ٻالیں اتھیں ٻاہروں دی بجائے اتھاں گھر اچ پھیلا سٹے نے۔ تے حالی ہک گھاݨی کھڑی ہے تھئی، اوہی دھووݨی ہے میں۔ مستری بݨیا ہویا تے اوݙے۔ اوئے، توں آرام کر کھڑ۔ تے ویورز، میں جیڑھا نا اے فرش دھووݨے تے صفائی شفائی کرݨی وی، تے بھابھی دا کیمرہ وی چاتی کھڑی ہاں۔ تے ماشاءاللہ اڄ کجھ ساکوں اجازت ملی ہے کہ دروازے بند کر کے پچھے ساکوں اجازت ملی ہے کہ تھوڑی ہک ویڈیو اساں بݨا سڳدے ہیں۔ ایݙے تے پئے سارا میں کم شم گھر دا فائنلی جیڑھا ہے سارا کر چکی ہاں۔ تے کیݙے وینا پئے؟ ہیں؟ لڑا نہ لڑو نا۔ ٻالیں دا، میرے شہباز دا اڄاں وی دماغ ٻالیں والا ہے۔ ہک گھاݨی کھڑی ہے تھئی، اے وی دھو گھندی ہاں۔ ہیں؟ اے ݙیٹھے وی، اچھا، ہاں۔ کجھ ݙیہاڑاں ہی وے، کجھ۔ ٹھیک ہے نا؟ کجھ ݙیہاڑاں ہی وے۔ سویرے سکول ویسو، اتھاں نہ کھڑے ہوسو، ایویں نکمے، جیویں ݙیکھو ہݨ ویورز، ݙیکھو صحیح ایندا حال۔ اے ݙیکھ سارا گارے نال کھیݙدا کھڑے، کپڑیاں دا حال ݙیکھ۔ تے اے کپڑے لاہ کے دھاں کے کپڑے پاویں آ چا سوہݨے سوہݨے امی۔ ہیں؟ تے ویورز، ایݙو مکان بݨدے پئن تے اے انہاں دا سامان شمان اتھائیں مستریاں دا اتھائیں پئے تھیا، اتھائیں رکھی کھڑن۔ تے اے گیٹ شیٹ ہی کھڑن تھئے۔ تے ماشاءاللہ میکوں انہاں the gate بڑا وݙا پسند آئے۔ انہاں دی وݙی خوبی گیٹ دی اے ہے کہ اے اللہ پاک دا ناں لکھیا ہویا، اللہ تعالیٰ دا ناں لکھیا ہویا۔ ݙیکھو، ایݙو ہک حصہ اے کھڑے تھیا تے ہک حصہ ایݙو کھڑے تھیا۔ اے ایݙو کھڑے، ماشاءاللہ لکھیا ہویا، بہترین، سوہݨا، زبردست ہے، میکوں اتنا پسند ہے۔ اللہ ݙیسی اپݨا وی۔ کیا ہے؟ نہ، وصل نہ لتاڑ۔ ویورز، اے میں جیڑھا نا وصل اتھاں رلائے ہن، تہاکوں پتہ کہ جیویں پچھلے ویڈیو تساں ݙٹھا ہوسی۔ تے میں جیڑھے ویلے گھر کھڑی رہندی ہاں تاں بھابھی the phone چا گھندی ہاں، جیڑھے ویلے ٻاہروں نکلدی ہاں تاں ولا میں نی چیندی فون دا، کیونکہ اوکوں وی اپݨے، مطلب کہ ہر کہیں کوں بندہ چیز گھندے تاں ہر کہیں کوں اپݨی ضرورت ہوندی ہے۔ تے ول میں اوندے کولوں منگدی نی، جیڑھے ویلے اتھاں گھر کھڑی رہندی ہاں تاں پچھے چا گھندی ہاں، جیڑھے ٻاہر ویندی ہاں تاں میݙے اپݨے فون the result ہوندے۔ تے کہیں کہیں ویلے ترس کر کے ݙیندی وی ہے چا موبائل۔ تے آہدی پئی ہامی، گزارش اے کریندی پئی ہامی کہ وچوں میں ݙکھایا سی کہ وصل رلایا نا، ایندی حالی گوݙی مارݨی ہے۔ گوݙی ایں مارݨی ہے کہ نہ ٹائم ملدے تے نہ گوݙی لڳی ہے۔ پاݨی پلیندے کھڑے ہیں فی الحال۔ تے گوݙی وی مارݨی ہے۔ تے اتھاں اتنیاں کویلیاں ہن ویورز، اتنیاں کویلیاں ہن تاں تہاکوں میں کیا ݙساں جو ٻہوں ساری کویلیاں سروں چمبڑ ویندیاں۔ تے ول ایں وجہ کولوں یا بندہ سویر نال ونڄ کے مارے گوݙی، سویر نال کائنی ہوندیاں کویلیاں، شام دے ٹائم ہی زیادہ ہوندیاں۔ تے میں ولا ایکوں کہیں ویلے گوݙی وی مارݨی ہے، وصل رلائی پیاں، تھوم رلائی پیاں، میکوں انہیں چیزاں دا ٻہوں شوق ہوندے۔ پچھوں ایݙو شور آندا پیا سی، ایݙو گݙی چلدی کھڑی ہے کہ انہاں دی بھراں تھیندی پئی ہے نال ہمسائیں دی۔ اوئے لڑو نہ، ٻال تھئے کھڑن، بالکل ایویں نکمے۔ تے او آپس اچ لڑدن، جھڳڑدن، بھیݨیں بھرا لڑدن آپس اچ۔ ولا بھابھی دے ٻال ہن، انہیں دے، او تاں کجھ کئی ݙی لازا نکل ویندن سکول، تاں کجھ سکون ہوندے۔ جیڑھے ویلے او ولدن، پچھے انہیں دے لڑائی بھڑائی ہوندی آپس اچ، ٻہوں لڑدن۔ تے سارے بھیݨیں بھراویں کوں گزارش ہے کہ ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی خوش ہیں، ٹھیک ہیں۔ اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو اس نیک دعا کے ساتھ اڄ کا ولاگ کرتے ہیں اسٹارٹ۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ تے اڄ میں مشین لائی کھڑی ہاں، کپڑے دھوندی کھڑی ہاں، سارے گھر دے فائنلی کہ جیویں کم میݙے ذمے ہوندن کہ میں سارا گھر دا کم آپ کرینی ہاں، بھابھی کوں کم کرݨ نہیں ݙیندی۔ میں بھابھی کوں آکھیا توں ہݨ جیڑھا نا توں آرام کر کے ٻیٹھ رہ اپݨے بیڈ دے اتے تے میں سارا گھر دا کم کریساں۔ تے سارا جیویں اٹھدی ہاں سویر نال، سویر the routine ایہا ہوندی ہے کہ میں سویر نال اٹھ پاک کوں یاد کریندی ہاں، میݙے ہتھ کمبدن۔ تے سویرے اٹھ کے پہلے اللہ نبی دا ناں گھندی ہاں، شور ٻہوں زیادہ آندا پیا ہوسی ایندا گݙی دا۔ ہݨ میں فون ایݙے پھیر گھناں۔ تے سویر نال اٹھدی ہاں میں، پہلے اپݨے اللہ پاک کوں یاد کریندی ہاں، اوندی تلاوت کریندی ہاں قرآن شریف دی، کیونکہ میں قرآن پاک پڑھی ہوئی کائنی، میں بسم اللہ پڑھدی رہندی ہاں۔ تے میں بسم اللہ پڑھ کے ختم کریندی رہندی ہاں، جیڑھلے ختم او پورا تھی ویندے تے ولا ݙوجھی واری ولا شروع کر ݙیندی ہاں۔ تے اے سویر دی میݙی روٹین ہوندی ہے۔ تے اوندے کولوں بعد ناشتہ وغیرہ جیویں ٻالیں کوں ہوندے، بھابھی دے ٻالیں کوں تیار کریندی ہاں میں سکول واسطے۔ تے 2 منٹ میں اتھاں کھڑی ہاں، کویلے میکوں گھیر گھدے تے ول شور وی ہئی، میں کہ ویڈیو شور ویسی، میݙے ویورز ڈسٹرب نہ تھیون۔ تے میں ولا ایں صحن اچ ول آئی ہاں۔ او جیویں کہ تہاکوں آہدی پئی ہاں، میں سویر نال اٹھدی ہاں، بھابھی دے ٻالیں کوں تیار کر کے، ہاں، ٻال ایݙے نہیں آندی۔ بھابھی دے ٻالیں کوں تیار کر کے میں جیڑھا نا سکول بھیج ݙینی ہاں، انہیں دا ناشتہ تیار کر کے اپݨے ٻالیں دا وی تے انہیں دا وی۔ تے بھیا سویر نال او تقریباً اٹھدن، او نماز پڑھ کے ادا کر کے او لڳے ویندن اپݨے کم تے۔ تے بھابھی تقریباً 12 تھی ویندن، کہیں ویلے 11 تھی ویندن، کہیں ویلے 9 وڄے وی اٹھی پوندی ہے، لیکن او دیر نال اٹھدی ہے۔ جیڑھلے دیر نال اٹھدی ہے، میں اوندا ناشتہ پکا کے اوندے ہتھیں ونڄ ݙینی ہاں۔ میں اوکوں کوئی کم نہیں کرݨ ݙیندی۔ تے ٻی ڳالھ ہک، ویلا منڈا جیڑھا نا، ویلا منڈا کوں اڄ میں ہک وݙی وکھری ڳالھ سݨی ویلا منڈا دی۔ او تے سارے بھیݨیں بھراواں کوں گزارش ہے کہ ویڈیو دے نال جڑیے رہسن تے میں تہاکوں اوندا حال ݙیساں۔ ہݨ میں تھوڑی ہک ٻئی چنڈ تبدیل کر گھدی ہے، میں ایݙے دروازے دے ایݙو آ ڳئی ہاں، کیونکہ ٻال ودن تے گھر اچ ہی ودن تے میں سائیڈ کر کے ویڈیو بݨیندی ہاں۔ تے گزارش اے کریندی پئی ہاں، عرض اے کریندی پئی ہاں ویلا منڈا دے، ویلا منڈا جیڑھا نا، رات ہک میݙی فرینڈ ہے پئی، یوٹیوب تے وی ہے، ٹک ٹاک تے ہے، ٹک ٹاکر سٹار وی ہے۔ تساں ݙٹھا ہوسی یا نہ ݙٹھا ہوسی، کݙیں میں ملاقات کرویساں، او یوٹیوبر ہے، ساݙے علاقے دی ہے۔ تے اوں کیتے میکوں فون، تقریباً ٹائم ہے 9 دا، تے 9 وڄے اوں فون کیتے، کیا کہ سی میں ویلا منڈا کوں ملݨ ڳئی۔ میں تاں پریشان تھی ڳئی ہاں ویورز، میں کہ ویلا منڈا کوں ملݨ ڳئی کھڑی ہے، چوکھے میں کہ پیسے چائی ویندی ہے۔ اچھا، میں کہ ویندی پئی یا ڳئی کھڑی ہے؟ اوں آکھے میں رستے اچ ویندی پئی ہاں۔ اچھا، میں کہ ویندی پئی ہے تاں 50,000 یا 30,000 چا کے ونڄی کہ او اتنا ہی پیسے گھندے تے ویڈیو کہیں نال بݨیندے، جتاں کہیں دے نال، کہیں غریب نال ویڈیو نہیں کریندا۔ اچھا، کئی ݙیہاڑاں دے بعد ولا جیڑھا نا، اوں کول بعد جیویں کہ میں پریشان تھی ڳئی، میں کہ تھی نہیں سڳدا، لیکن او ڳئی ہے، او اپݨی ویڈیو بݨوا وی آئی ہے، اپݨے اکاؤنٹ تے وی لئی سی۔ تے او میݙو بھیجی وی ہے، تھوڑا ہک شارٹ بھیجے سی، تے ولا میں کہیں دا شارٹ چا کے نہیں لاوݨا اپݨی ویڈیو دے وچ۔ تے میکوں ایویں ݙسیندی پئی ہے کہ میں اوکوں مل آئی ہاں۔ میں کہ سا بد نصیب اساں ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذان آنا پئے، اذان کولوں بعد ولا ملدے ہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے ماشاءاللہ اذاناں وی آ چکی ہن، پیشیں دیاں اذاناں آئیاں پئن۔ تے گزارش اے کریندی پئی ہاں میں تہاکوں، تے اوں آکھے میں ویڈیو بݨا آئی ہاں تے میکوں خوشی وی تھئی ہے تے میکوں ݙکھ وی لڳے۔ ݙکھ ایں لڳے کہ میں کہ ݙیکھ، اساں ڳئے سے، ویندے پئے سے تے 30,000 آہدا ہئی ݙیو۔ تے اگر ساݙے نال تھوڑی سپورٹ کرے اچھا کیا تھی ونڄے ہا۔ تے میں کہیں ویلے کیڑھی چنڈ گھن ٻاہنی ہاں تے کہیں ویلے کیڑھی چنڈ گھننے ہاں۔ تے ایں وقت اچ میکوں چنڈاں گھنݨیاں پوندیاں تے میکوں چنڈاں گھنݨیاں تے تساں سپورٹ کرݨی ہے، میکوں ویڈیو کوں مکمل واچ کرݨے وے۔ تے جتنا تھی سڳے واچ کیتا کرو، ویڈیو کوں مکمل واچ کر چھوڑیا کرو، تاکہ میری ویڈیو تہاکوں بے شک چنڳی وی نہ لڳے۔ میں ہر ویڈیو تہاݙے وچ ایہا گزارش کریندی ہاں کہ میری ویڈیو بے شک اچھی نہیں، چنڳی نہیں، لیکن تساں میکوں واچ ٹائم ݙیوݨے ہر حال اچ۔ چلا کے رکھ ݙیو، لائک کر کے رکھ ݙیو، میرا واچ ٹائم مکمل تھیندا رہسی۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے۔ تے میں ویلا منڈا دا آہدی ٻیٹھی ہاں کہ میکوں خوشی وی تھئی ہے اوں عورت دے بارے تے میکوں ݙکھ وی لڳے۔ ݙکھ ایں لڳے کہ ساکوں سپورٹ نہیں سی کیتی، لیکن اللہ اوندا وت وی بھلا کرے۔ اگر تھوڑی سپورٹ کرے آ چا تاں میرا چینل تھوڑا گروتھ کرے آ تے واچ ٹائم مکمل تھی ونڄے آ تے اوکوں ڈھیر ساریاں دعائیں ملن آ۔ لیکن او بدقسمت ہئی، میریاں دعائیں نہیں گھن سڳیا۔ لیکن میں بد دعا وی کائنی ݙتی۔ باقی اللہ انہاں کوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ پاک ہر یوٹیوبر کوں کامیاب کرے۔ اساں تاں ایہا ہی دعا منگدے ہیں، نماز اچ ہی دعا منگدے ہیں ہر مسلمان واسطے۔ جیڑھے یوٹیوب تے محنت کریندے پئن، ساݙی کار بے آسرا وی ہن عورتاں جیڑھیاں میری کار یوٹیوب بݨائی ٻیٹھن۔ اللہ انہاں کوں ساریاں کوں سلامت ہی رکھے، اللہ پاک ساریاں کوں مطلب کہ کامیاب کرے، جیویں ویلا منڈا کوں کامیاب کیتے سی۔ باقی تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ ڈھیر سارے دعائیں دے نال، تے اپݨا بہت سارا خیال رکھݨے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، اللہ حافظ۔